د دیوبندی مسلک حنفی کاروان سټوډیو لخوا وړاندې کیږي. حضرت ام حبیبی رضی اللہ تعالی عنہا نے روایت تے دا فرمائی چھے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی لی چھے کم شخص پورز و شپا کی دولس رکاتا منزو کری دا غد پاربا جنت کی یو کور جوڑا ولیشی یو کور بہتا جوڑ کریشی. اگر دولس رکاتو ندا دی چلور رکاتونا دا ماسپیخیم دا منزن مخی چکم سنت تی او دو رکاتا دا ماسپیخیم دا منزن روست چکم دو رکاتا سنت تی دارنگی دا ماخام دا منزن بعد دو رکاتا سنت او دارنگی دا ماخستان دا منزن روست دو رکاتا سنت او دا سهار دا منزن آم مخی دو رکاتا سنت دا دولس رکاتونا چاچی پورستی وکرل اللہ جل شانہو باوتا پا جنت کی یو کور جوڑ کری. دی حدیث روایت ترمذی شریف کرے دے. محترم مسلمانان ورونو دی حدیث نا دی سنت منزنو فضیلت معلوم شو چو منگو تاسو دی ماسپیخیم دی منزن مخی صدو رکاتا سنت کو ماسپیخیم منزن روست بی دو رکاتا یعنی فرض روست دو رکاتا سنت کو بی دی ماخام دی منزن بعد کم دو رکاتا سنت تی او دا ماخستان دا منزن فرض من بعد دو رکات سنت دی بیترو نمخ کی او دارنگی دا سهار دا منزن مخ کم دو رکات سنت دی دا دولس رکات سنت چکم سڑی پا سڑی رساتا کی که سڑی که زنانی پا بندی سرے کی اللہ جل شانہو با پا عوض کی وطا پا جنت کی یو کور جوڑ کری. دا محترم مسلمانان رونو سنت منزن دیر زیاد خیال ساتی. سنت مطلب دا لچه نبی علیہ السلام کری دی منگو تاسی مکو دا مطلبی نہیں چھتا خیر دی سنت تے پریک دا دیر خل دا سی دی چاہوی سنت منزون نکی پروائی نساتی خیر دی خیر دی سنت تی نمحترمو سنت تعریف دا نلے چھ خیر دی میکوا سنت تعریف دا دے چھ نبی علیہ السلام کری منگو تاسو بیمکو منگو تاسو پی اللہ جل شانو اجر راکی لکدی حدیث کی معلوم شوا چھے کم سڑے زنانا پورس کے دولس رکار سنت موز کئی اللہ جل شانہو با ورطا پر عوض کے پر جنت کے کور جوڑ کی ندیہ و جنا ندیہ سنتو دیر خیال ساتی او پابندی سرے کوئی. محترم و مسلمانان و رونو تاستا چکم روزانا دا حدیث دا مفہوم رازی نو دا مہربانی او دا ثواب لمخینور مسلمانان تعلق دوئی او شیر کوئی. والسلام.